اڄ دیر تھی ڳئی ہے، کافی زیادہ دیر تھی ڳئی ہے، دھوپ وغیرہ کافی زیادہ آ ڳئی ہے۔ تے مرغاں کوں اڄ کڈھا وی کونی، ݙیکھو کافی دھوپ وغیرہ آ ڳئی ہے۔ تے مرغے جیڑھے ہن پئے او ڈھکے پئن، کپڑا وغیرہ اڳوں ݙتا کھڑے سردی دے پاروں۔ تے انہاں کوں اڄ کافی لیٹ تھی ڳئی، انہاں کوں اڄ کڈھا کونی۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنا تساں وی ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ کافی لیٹ تھی ڳئی ہے، مرغا کڈھے کونی۔ ݙیکھو مرغا ڈھکے پئن، کپڑا وی انہاں کوں ہالی ݙتا پئی ہے۔ تے اڄ کافی لیٹ تھی ڳئے۔ ݙیکھو دھوپ وغیرہ آ ڳئی ہے کافی زیادہ۔ تے ماشاءاللہ ݙیکھو ݙینہہ وی نکلا کھڑا ہے تے دھوپ وی، کافی اچھا موسم ہے پیا۔ تے مرغے جیڑھے ہن پئے او ہالی تک ڈھکے پئن، کافی لیٹ تھی ڳئی ہے، انہاں کوں کڈھا کونی۔ تے انشاءاللہ انہاں کوں ہݨ کڈھینے ہیں تے انہاں کوں دھوپ وغیرہ لوینے ہیں۔ ݙیکھو کپڑے وغیرہ ہٹا چھوڑن، ݙیکھو مرغے دے اڳوں۔ تے ایندے چ ہک کلی مرغی کھڑی تھی تے ایندے جیڑھے ہے پیا جوڑا کھڑا تھی۔ ݙیکھو اے کالا مشکا، ݙیکھو اے جوڑا کھڑا تھی، ماشاءاللہ۔ اے ݙیکھو اے مادی ہے تے اے ہے نر۔ ایندے چ اے جوڑا کھڑا تھی ایں گوڈل دے وچ، تے ݙوجھی ایں گوڈل دے وچ کھڑا تھی اے مادی، اے کھڑی سامݨے کالی مشکی مادی کھڑی تھی، اے ݙیکھو شوق کرو جی۔ تے انہاں کوں ہݨ کڈھینے، مادے کوں کڈھینے تے ایں جوڑا کوں کڈھینے۔ پہلے اکلے جوڑے کوں کڈھیسوں تے بعد وچ وت اکلی مادی کوں کڈھیسوں۔ ݙیکھو انہاں کوں کڈھ چھوڑے مرغے کوں، اے ݙیکھو ٻاہر نکلے مرغے وغیرہ، ماشاءاللہ شوق کرو ݙیکھو۔ اے مادی ودی تھی تے اے نر ودا تھی۔ ماشاءاللہ دھوپ وغیرہ نکلی کھڑی اڄ کافی زیادہ۔ اے ݙیکھو ماشاءاللہ۔ اے ہݨ مستی وغیرہ کریسن، دھوپ تے اتے ودے رہسن۔ او مادی دے پچھے بھڄ ڳئے ݙیکھو۔ مستی کرنا ݙیکھو مرغے کوں۔ تے بھئی اے ایندی مادی ودی تھی۔ اے انڈے ایویں سمجھ بھئی ایندے پورے تھی ہونا نے۔ تقریباً 8، 10 انڈے لہا چھوڑن اے مادی۔ باقی مرغے کوں چیک کرو، مستی کرنا کھڑا ہے۔ شوق کرو، مرغے دا شوق ہی کرو، مستی چ کرو۔ چیک کرو۔ مادی ݙیکھو، مادی کوں ݙیکھو، اے ݙیکھو، مٹی چ آ ڳئی ہے۔ اے تاں ݙیکھو، ہݨ کھیݙدی ٻیٹھی ہے، مٹی وغیرہ ݙیکھو۔ اے مادی تے او نر ودا تھیا۔ او نر ہر ویلے اوں مادی دے پچھوں بھڄ ویندا سامݨے۔ باقی اے ݙیکھو، مادی کوں کھیݙدا ݙیکھو مٹی چ، کیونکہ دھوپ وغیرہ نکلی کھڑی نا، ݙیکھو۔ کراسنگ وغیرہ ݙیکھو، مرغا کریندا پئے تے اے مادی انڈے وغیرہ وی لہیندی پئی ہے۔ تے انشاءاللہ جے انڈے مکمل تھی ویسن، بعد ہی کرکی کوں ٻلھیسوں تے ایندے ٻچے شچے کڈھیسوں۔ باقی اے ݙیکھو، مادی ݙیکھو۔ تے اے مرغا۔ ایں مادی کوں میں ہالی نہیں کڈھا، اس پاروں نہیں کڈھا، کیونکہ او جوڑا نکلا ودا نا۔ تے اے جیڑھی مادی ہے نا، اے وا تھوڑی جی ہے، ݙردی ہے مادی۔ تے اس پاروں میں ایکوں ہالی نہیں کڈھا۔ جو ایکوں میں جیڑھے کڈھیساں تاں وت اے ٻاہر نکل ویندی ہے تے وت اے ہتھے نہیں آندی۔ اے اس پاروں وت ایکوں میں ہالی نہیں کڈھا۔ باقی ݙیکھو، مرغے کوں ݙیکھو، ہر ویلے او مادی دے پچھوں بھڄ ویندا، جتھاں جیڑھی مادی ڈھکی کھڑی ہے۔ ایں مادی کوں چھوڑ کے تے اوں پاسے بھڄ ویندا۔ اے ݙیکھو، سامݨے ڳیا کھڑا، مستی کریندا کھڑا ہے تے اوکوں سݙیندا کھڑا بھئی ٻاہر آ ونڄ۔ اے ݙیکھو۔ مرغے دی مستی چیک کرو، مرغا ہک ایندی جاہ نہیں چھوڑیندا پیا۔ پر ڈھکی کھڑی نا، اتھے ہی ونڄ کھڑدا ہر ویلے تے اتھے ہی مستی کریندا ہے، ݙیکھو۔ باقی ماشاءاللہ جوڑا چنڳا لڳا پئے اور انڈے وی لتھے پن، تقریباً 8، 10 انڈے ہن پئے۔ انشاءاللہ جے مکمل تھی ویسی، انڈے مکمل تھی ویسن تے کرک تے ٻہہ ویسی۔ باقی اے جو ہک جوڑا ودا تھئے تے مستی شستی کریسن دھوپ دے اتے۔ ݙیکھو مادی کوں ݙیکھو، مادی تاں مٹی دے وچ کھیݙدی ودی ہے تے نر سامݨے کھڑا تھیا۔ اے ݙیکھو او وی دھوپ دے اتے اپݨے پر شر سدھے کریندا کھڑا ہے تے مادی وی ݙیکھو مٹی دے وچ ݙیکھو کھیݙدی پئی ہے، کیونکہ موسم چنڳا ہے پیا، دھوپ نکلی کھڑے نا کڑاکے دی، مادی کھیݙسی، مادی اپݨی مستی کریسی، کیونکہ ساری رات ڈھکے رہن نا، اس پاروں ݙیکھو اے دھوپ شوپ کافی صحیح نکل ڳئی، موسم صحیح اچھا ہے پیا کافی انہاں واسطے۔ تے ݙیکھو مادی وی اپݨی مٹی لڳی پئی کھیݙݨ وچ۔ نر او سامݨے کھڑا تھئے، نر ہی آ ویسی۔ تے باقی مادی کوں ݙیکھو کھیݙدا ہویا، ݙیکھو چیک کرو۔ اے ݙیکھو دھوڑا لڳی پئی، دھوڑا، دھوڑا۔ اے وی ٹھیک ہوندا پرندیاں واسطے مٹی کھیݙݨ وچ، اے ݙیکھو کھیݙدے نے اپݨے ہر شے ݙیکھو۔ صحیح ݙیکھو نر وی آ ڳئے ݙیکھو ݙو، تے مادی وی ݙو لڳی پئی ہے کھیݙݨ وچ۔ باقی جیڑھے انہاں کوں داݨا پاݨی ہے، انہاں کوں ݙیکھو کھیݙ گھنن، اپݨی مستی کر گھنن، چڳ چُڳ گھنن، چھت دے اتے سارا او ٹر پھر گھنن۔ تے انشاءاللہ انہاں کوں داݨا پاݨی بعد وچ سٹیسوں۔ تے باقی تساں ویڈیو کوں لازمی لائک کرݨا ہے، شیئر کرݨا ہے تے چینل کوں سبسکرائب لازمی کرݨا ہے۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ ملدے اڳلی ویڈیو وچ۔ خدا حافظ۔